Okay. Alors, donc, ce qu'on va faire aujourd'hui, c'est la suite, ou ce qu'on n'a pas arrivé à faire la dernière séance, euh, grâce à cause plutôt des problèmes techniques de l'électricité que je viens d'expliquer maintenant. Alors, la séance dernière, on a fait l'exploitation d'un logiciel de traitement d'informations, le WAMP statistique. Donc, à la partie que je l'ai expliqué 3 fois, plutôt que je l'ai expliqué 3 fois que ça a posé problème, qu'il y a problème, des problèmes toujours techniques. Mais قبل ما نشوفوا l'exploitation d'un logiciel, كنهضروا في la page اللي هي 13, la page 13, la dernière partie. Mais قبل ما غنديروا 6.2 اللي هي la suite نتاعنا aujourd'hui, on va voir 6.1 c'est comment on va déployer les résultats. Comment on va déployer les résultats d'une enquête. Donc, on a déployé, c'est analyser. Comment on va analyser les résultats, bien sûr. Alors, pour analyser le résultat, on a deux types de traitement. Il y a deux types de traitement. Il y a un traitement manuel qu'on va faire avec la main. Il y a un traitement assisté d'un logiciel avec un logiciel. Alors, les deux types de quoi? De déploiement de résultats. Je vais dire l'analyse de résultats. Donc, faites les deux types d'analyse. On a des méthodes. On a dit les méthodes, il y a 3 types de méthodes. Méthode tri à plat, méthode tri croisée et méthode tri filtré, bien sûr. Donc, on a expliqué c'est quoi la différence entre les 3 types de tri. قلنا في الأول عندنا le tri à plat هو on va voir une réponse. Donc, j'ai dit que très à plat, donc il permet de dénombrer les questions de chaque question, de chaque réponse, on calcule l'impact. On a كنشوفوا واحد la question, هذيك la question اللي كنحاولوا اننا حنايا غادي نعتمدوا عليها. ديك لا كيسيون اللي نحاولوا حنا نعتمدوا عليها ونشوفوا لا ريبونس ديال لي كليون اللي ونشوفوا واش ممكن يكمل معنا الكليون ولا ما ممكنش نكملوا الاناليز نتاعها ولا لا. قلنا تري كروازي هي كنشوفوا دو كيسيون، اون كيسيون كتكون بوتيتر في لو ديبي، اون كيسيون كتكون في لو ميليو، كنشوفوا اسكو il y a une relation avec les deux questions، اسكو il y a une corrélation، دونك واش كاينه علاقه بيناتهم. يعني كتسمى عندنا هذه كتسمى عندنا بحال الشكل نتاع كيسيون تيست. كنشوفوا واحد السؤال الثاني ولا الثالث مثلا وكنقارنوه مع السؤال 14 ولا 15 اللي هما بيناتهم علاقه. الا كان السؤال الاول جاوب نو والسؤال الثاني جاوب وي، دونك سافي دير كوا ما كايناش علاقه، يعني داك الكيستيونير داك الكليون كيكذب علينا. دونك لو تري فيلتري هو كنشوف واحد الكاتيجوري، اللي هي ديال دي بيرسون، داكور. واحد الكاتيجوري اما او نيفو تاع لاج كوم اون ايسي ليكزومبل، او لا او نيفو ديال الكاتيجوري ديال لي مويان، او لا الكاتيجوري ديال الريفونو، كاتيجوري ديال السوسيو بروفيسيونيل اللي هي ما كانش اجتماعيه اقتصاديه، كاتيجوري انتيليكتويال ثقافيه. دونك كنشوفوا هاد الكاتيجوري ديال لي بيرسون اما كنخليهم معنا اما on va pas exploiter bien sûr le questionnaire نتاعهم. عندنا les sources d'erreur, on peut avoir plusieurs sources d'erreur, soit كاين في le client, soit كاين في العدد ديال les questions qui sont ambiguës هي ما واضحاش، d'accord. soit عندنا au niveau de l'enquêteur عنده une forte personnalité et il est motivé هو كيوجه les clients باش انهم يجاوبوا على certaines questions بواحد la façon X bien sûr. Alors, on a fait l'exploitation d'un logiciel de traitement d'informations. Après qu'on va réunir tous les documents, d'accord, tous les questionnaires qu'on a distribués sur les clients, qu'est-ce qu'il reste? Il reste qu'on va
bien sûr exploiter les données. Et dans l'exploitation des données, bien sûr, on va utiliser le traitement manuel, soit on va utiliser le traitement d'un logiciel. Et la plupart des entreprises, des grandes entreprises, d'accord, elles utilisent des logiciels. Même on peut utiliser des entreprises qui font l'étude de marché de A à Z sous forme de site internet. Et j'espère أنكم فيكم شي واحد دخل par curiosité واخا غير بالفضول ويقلب على لي سيت انترنت اللي كيفون l'étude de marché sur internet غتلقى واحد العدد كبير ديال لي زونتربريز كيفون هاد l'étude de marché et comme j'ai dit كيديروا لو travail كله surtout les études de marché اللي كيتبازاو sur internet ولا sur le email bien sûr. Alors, il existe des systèmes informatisés qui permet à la fois de concevoir, de générer, administrer, analyser les enquêtes. Donc, les systèmes informatisés, ce sont des logiciels, des applications, des sites internet on peut faire le tout à la fois. Concevoir, il y a la conception, le questionnaire, le choix de questions, les questions. شنو هما لي تيم اللي غنتبعو شنو هما لي روبريك اللي غنتبعو شنو هما لي شابيتر اللي غنتبعو شنو هما النوع ديال لي كيسيون شنو هما الكاتيجوري ديال لاج اوكي عاد داك السا كيصوبوها ليك في واحد لا فوي ولا في اونتر دي فوي سي ابري اناليزي administrer, analyser l'enquête. Ça veut dire quoi? Ça veut dire le tout qui est sur les systèmes informatisés. Alors, les systèmes informatisés, on l'utilise pourquoi? Pour faire des enquêtes du terrain face à face, pour les enquêtes par téléphone et pour les enquêtes en ligne. Alors, pour les deux dernières enquêtes, il y a par téléphone et en ligne, عندك الخدمه نتاعهم alors ok عندك البورسونتاج ديال هاد les systèmes informatisés pour les enquêtes de terrain sont à face يقدروا يديروا لنا الخدمه نتاع 50% يقدروا يديروا لنا الخدمه de 50%. Pour les enquêtes par téléphone, ils peuvent faire le travail à 75%. Et pour les enquêtes, les HOMA en ligne, ils peuvent faire l'administration ou ils peuvent faire des systèmes informatiques, les cadres d'abord, ils peuvent faire le travail jusqu'à 100%. Jusqu'à 100%. Ça veut dire quoi? Ça veut dire l'enquête, mais tu as une relation directe avec les personnes, les clients, le logiciel il peut faire le travail d'une façon liée à 100%. On va rencontrer le client qui est le logiciel il va faire la conception des questions, il va choisir les questions, d'accord, il va faire la conception et le modèle ou là sur plusieurs feuilles, ok. Après حنا بحال غنمشيو لو تيران ونشوفوا لو تيران ونتلاقاو مع لي كليون ونجمعوا معاهم ونعمروا الكيسيونير غادي نجيبوا الكيسيونير عاد داك الساعه شنو غنديروا غندخلوا حنا اون فالي سكاني في لو بي سي ولو بي سي يفا اناليزي اي دوني الريزولتا. دونك هنا كاين عندنا واحد لا بارتي اللي كو ليتر هيومان الانسان اللي هو خاصو يدير داك البارتي. Bien sûr. Par téléphone, bien sûr, c'est la même chose. Donc, on a la conception, le masaïl et mais sur le même PC, le même logiciel, on peut appeler le client. On peut appeler ça veut dire quoi? السلام عليكم. لاباس كلشي مزيان؟ la question il va envoyer même
le questionnaire, même une fois sur les questions, ولكن يبان له رسوفر يبقى اناليزي يعطيك مجموعه تاع لي دوني بيان سور. الوغ لي اللي عندنا هنايا داكور سون لي تابلور. لي تابلور سواء على ليكسل ولا لاكسس. ليكسل ولا لاكسس. وإن فوا كنقولوا ليكسل اي لاكسس اوتوماتيكمون بيان سور اون بارل على التيب ديال لاناليز اللي هو مانيويل. نرجعوا للاول تاع سيس 1 شنو غنلقاو لو تريتمون peut être manuel ou assisté dans le logiciel. Donc l'excel c'est manuel parce que l'excel et si tu vas lui donner quelque chose راه il va travailler. ما عطيتيه والو ما غيدير والو. فهمنا ما غيدير والو بيان سور. alors les tableaux كنقصد بهم l'excel et l'access. Ça veut dire quoi? Je vais prendre la feuille du questionnaire, d'accord, de X personnes, et je vais voir. Bah, il y a des 50 questions de la feuille où je vais faire un tableau de 50 lignes. Et je vais faire chaque réponse, par exemple, on a 5 réponses de la question, d'accord? Je vais mettre des lignes, je vais mettre question 1, 2, 3, 4 et 5, et je vais mettre les réponses sur le colon. La réponse 1, pardon, la question 1, la réponse 3. Je vais cliquer 3, écrire 3. La question 6, la réponse 2. Je vais cliquer pour colon 2, d'accord? J'espère que vous allez imaginer ce que je dis, d'accord? Sinon, Inch'Allah, on va faire, comme je dis toujours, l'informatique agence de voyage, on va avoir la possibilité de voir des exemples, bien sûr. Mais les tableurs Excel et Access, c'est automatique. Alors, les tableurs, elles sont installées dans toutes les structures possibles. Elles sont installées dans tous les PC. Avec le PC, automatiquement, avec l'Excel ou l'Access. C'est automatiquement par défaut. On ne discute plus. D'accord? Donc, toutes les entreprises, soit le tourisme, soit les entreprises de tout domaine, elles travaillent avec les tableurs de l'Excel et l'Access, surtout quand on travaille sur la comptabilité générale. Et si on fait la comptabilité générale, il a avec des logiciels, l'Excel, ok. Donc, هذو les avantages ديال les tableurs. عندنا les inconvénients تاعهم. Donc les tableurs permettent exclusivement des analyses univariées et bivariées. Si on va faire des analyses multivariées, il faut programmer soi-même. Donc, les inconvénients parmi nos cas de l'Access et l'Excel, c'est quoi? C'est que les tables exclusivement tableurs نتاعهم جوج كيسمحوا لك انك دير des analyses univariées جايه من اش؟ جايه من uni 1 بيفاري جايه من دو. اما انني كنختار واحد لو تيم وكنقلب كناناليزي، اولا ممكن نقلب جوج ديال لي تيم اناليزيهم. مي سي جو في اناليزي في واحد الاناليز multivarié, ça veut dire quoi? Fait plusieurs types, fait plusieurs questions, d'accord? Alors ça va être quelque chose, les c'est difficile. Ça va être quelque chose, les c'est difficile. Malheureusement, comme j'ai dit, la partie la dernière fois, on a dit au niveau culture générale. Pourquoi? Parce qu'il faut qu'on va voir les logiciels et on ne peut pas les voir les logiciels, d'accord? Même maintenant, vous avez Excel. Ça va. Même maintenant, vous avez l'Excel ou l'accès sur le PC et je peux vous expliquer comment, d'accord? Devant le PC sur le DataShop, je vais vous expliquer. Mais les inconvénients de l'Excel ou l'accès, on ne peut pas analyser, faire beaucoup d'analyses à la fois.
faire beaucoup des analyses à la fois. D'accord? Par exemple, par exemple, bah imagine, عندنا حنايا, on va faire واحد la question, واحد le choix هو تاعش غنقولوا الاشخاص اللي كيزون répondu à la question 16 par 8 les personnes les catégories ديال لاج نتاعهم بين 35 وفي نفس الوقت غنقول الناس اللي عندهم فلوس الصالير نتاعهم بين 4000 و 5000 درهم وفي نفس الاشخاص هما اشخاص اللي كنقلب عليهم انا اللي كيسكنوا في حي اكس. دابا شنو درت هنايا؟ درت ملتي فاريي يعني ليكسيل باش نخدم بحال هكا سافا يتخ ديفيسيل مي ليكسيل اي بو فير الاشخاص اللي جاوبوا لا ريبونس 16 وفي عمرهم 30 عام او لا 25 ممكن يجاوب على باقي داكور مي بحال كتعطي انت بليزيور كريتير باش انهم يشوازيو فيهم شنو تيولي بارفوا الفونكسيونمون تاعو سي جيسبر نحاول نقرب لكم الصوره. عندنا لوجيسيال دو تريتمون دونكيت اي ديتود دو مارشي. وي كاين شي كيسيون؟ نو مسيو ولكن راه الهضره ديالك كتقطع بزاف. الهضره تاعي كتقطع بزاف. الوغ انا في لا ميم صال مادموزيل دونك لا ميم صال بوتيت بروبليم عندك مشكل في الكونيكسيون. لا استاذ راه نيت بصح مره كتسمع حاجه وكتقطع حاجه. شو تفضل مثال؟ نعم كتسمع حاجه وكتكون كتهضر بعد المرات كتبقى دير ديك كيمشي كونيكسيون عند كلشي. لا ما عنديش انا كونيكسيون. Donc je pense qu'il y a un problème de connexion, ok? Mais في الحالات كما كانت la possibilité دابا حنا qu'est-ce qu'on fait? Donc là je fais l'enregistrement باش comme ça الحاجه اللي ما تسمعتش مزيان دابا هنايا دونك غادي تسمع ان شاء الله في l'enregistrement بطريقه اللي هي مزيانه. Adnan les logiciels de traitement d'enquête et d'études de marché. Donc, ce sont des logiciels, la conception parce ils sauvent des questionnaires, ils sauvent des enquêtes, ils sauvent des études de marché, ils sont bons. C'est ça. Comme par exemple, dans WhatsApp, c'est pour parler, envoyer des vidéos, des photos, faire des enregistrements audio. Ça par exemple, alors les logiciels la même chose, spécialité c'est quoi? Elle permet de suivre toutes les étapes d'une enquête. Les étapes de A à Z. La rédaction du questionnaire, il y a une étape où il s'ouvre un questionnaire, le codage, on a un code barre. لو كود بار ولا يعطيونا واحد الاس كيو كود ولا كيعطي واحد الرقم ولا كيعطي واحد الكونت ولا واحد الكود ولا واحد الريفيرونس نتاعو. الاناليز بيفاغي الى الاناليز اللي بيفاغي يقدر يعطيك جميع لي شوا اللي بغيتي نتايا بيان سور. Pourquoi? Parce que c'est ça la spécialité de ce logiciel. Par contre, en contrepartie ديال l'excel ولا l'access bien sûr اللي هو عندهم اللي هو ممكن انك دير فيهم دي تابلو juste pour des tableaux des équations علاقات لكن نتايا باش انك دير فيهم تصوب بهم دي كيستيونير دونك سي ما كيقدرش يعطوك راه ممكن نصوبوا بهم كيستيونير وممكن نفلتريو بهم كما بغينا ولكن هو باش انه تطلب منه هو بحد ذاته انه يدير الفلتراج ديال لاناليز ديال الريزولتا ما يمكنش يدير بيان سور تو لي زيليمون. الوغ هذا لي زافونتاج نتاع لي لوجيسيال ديال بيان سور le traitement et l'étude de marché. Les inconvénients de ces logiciels ne sont pas adaptés au monde récit. Ces logiciels ne sont pas adaptés
au monde, les voies touristiques. Ils sont généralistes et servent à d'autres domaines. Leur prix est très élevé. Donc, les logiciels, c'est quoi? Donc, le prix, on ne parle pas, d'accord? Alors, donc, on peut les utiliser dans beaucoup de domaines, mais on ne peut pas l'utiliser dans le domaine des voies touristiques. Dans le domaine des voies touristiques. Comment ça, dans le domaine touristique, qui passe dans le domaine touristique? C'est quoi? C'est que le domaine touristique, je ne vais pas faire l'étude de marché. Est-ce que je vais faire mon hôtel ici ou pas? Ou là, pour savoir si je vais faire une pension complète ou la demi-pension. Mais puis je vais faire la ville où je vais faire l'étude de marché pour ça. D'accord? Donc, Shabab, micro s'il vous plaît. Ah, c'est oui. Ok. Ok. Alors, donc j'ai dit, au niveau de l'hôtel, au niveau de le domaine touristique, mais que je بغيت ندير اوتيل ولا بغيت ندير اجونس واش بغيت نديرو بيي ديال البخله ولا بيي ديال كازا ولا بيي بوغ نواكشوط ولا je peux pas faire. Je peux pas faire. Pourquoi? Parce que l'hôtel, ce sont pas les gens de la ville qui jouent à l'hôtel. Ok? Ce sont des gens soit au niveau national et au niveau international. Ok? بالنسبة للاجونس ما يمكنش انا نقول لهم واش بغيتو السيرفيس اكس ولا ايكغيك باسكو هما لي سيرفيس اللي اصلا كاينين هما اللي كندير انا هما اللي كيداروا الناس اللي ما كاينش. الوغ وقتاش كندير الكيستيونير او نيفو تاع التوريزم داكور هاي كتسمع عندنا هي اللي غادي نشوفوا في لا بارتي اللي غادي تجي من بعد ان شاء الله كتسمع عندنا كيستيونير دو ساتيسفاكسيون. Questionnaire de satisfaction. Et ça veut dire quoi, questionnaire de satisfaction? Question de satisfaction, quand on dit au client, c'est le client qui vient chez nous dans l'hôtel, par exemple. Alors, un jour avant qu'il va partir le client, qu'est-ce qu'on va faire? On va distribuer des questionnaires sur les personnes qu'on a dans l'hôtel. Ils vont vous donner des notes qui vont évaluer et qui vont dire quel est le service qui est bien, quel est le service qui n'est pas bien, quel est le service qui est moyen, quel est le personne, quel est pardon, la personne, donc la personne de l'équipe qui est bien, qui travaille bien, d'accord? Donc un questionnaire qu'on fait. Alors, mais c'est un questionnaire qui est interne, c'est pas un questionnaire qui est externe, bien sûr. Alors, le logiciel ADO, c'est quelque chose, les mécanismes dans le domaine du tourisme, bien sûr. Maintenant, les logiciels de statistique. Les logiciels de statistique. Bien sûr, les mêmes qu'on a vu tout à l'heure sont les traitements d'enquête et d'études de marché, maintenant de statistique. Ce logiciel se trouve généralement modique publicitaire sur Internet, gratuit, toute personne peut faire des logiciels là-dedans, il faut juste qu'il faut avoir un peu d'informations, un peu de connaissances sur la conception des logiciels. Donc un logiciel statistique, c'est quelque chose de c'est très facile à faire, bien sûr pas pour moi, ou là, pas pour toi, parlons pour des gens, des professionnels. Quoi. Donc, ce sont des logiciels à des pré-modiques. Les prométhiques, c'est très moins cher. Très moins cher, d'accord, باش تشريهم. ولا كاع لدرجه انك تبقى كيصوب ذاك اللوجيسيال تيقول لك شوف تيقول لك الى تيليشارجيه وسي فو فولي فيغ ان دون ان دونك الا بغيتي دير واحد معايا ولا الكونت نتاعي ولا بغا الايميل تاعي ولا بغا صيفط ليا هنايا داكوغ ça veut dire on peut le trouver هذا هو l'avantage اللي كاين c'est moins cher. L'inconvénient des interfaces et des documentations sont sous forme des sommaires.
الطريقه الانترفاس نتاعهم داكور كتكون بطريقه اللي هي بدائيه. اوكي ما كتسمح لنا ابا واحد البون اناليز ديال اذا حنايا نشوفوا الا جينا نشوفوا الوغ شكون هما اللي لي زيليمون باش اننا نديرو هاد لا مواشف اللي هي مواشف داكور ونعودو حنايا نخدمو سوا بواحد ليليمون نفلتريو بواحد ليليمون ولا بجوج ديال لي زيليمون جوج لي زيليمون عندنا 50 كيسيون نديرو حنايا 25 اوبيراسيون ولا 50 اوبيراسيون داكور ونديرو لو طرافاي نتاعنا. مي او نيفو نتاع لي لوجيسيال دو تريتمون اللي هو سي كشوز كي تري بيان مي البروبليم تاعو سا كوت شير اي تري زيلفي. بالنسبه لك انت كاونتربريز يلاه بديتي في لو مارشي راه ما صالحالكش bien sûr. Alors, maintenant, après, donc, toujours la page 14, on va sur le tableau. Selon les spécificités du logiciel, on pourra, grâce à un outil même, de faire quoi? Donc, selon les logiciels, surtout d'enquête et d'études de marché, on peut créer un questionnaire, on peut collecter les données, surtout des enquêtes liées sur Internet, en ligne, d'accord, la email, ou la Internet, ou la enquête liée à la ça dresser les typologies d'individus interrogés, نقدروا نحددوا العدد ديال الاشخاص اللي ممكن حنا نستعملوهم داكور. لي تكنيك دو داتا مينينغ اللي غنشوفوها تالور اكسبلواتي لي ريزولتا كنستغلوا داك النتائج دابا عن طريق لاناليز نتاعو. جيري ان بانيل الا بغينا حنا دوك الاشخاص اللي حنايا بغينا نديرهم كبانيل ولا جينا عقلنا شنو هو لو بانيل سي ان فيلم de consommation الاشخاص كنخلصهم حنا كنتعلموا النتائج كنقولوها لهم في شكل كيسيون بيان سور. دونك هادشي كاع كامل لي سبيسيفيتي الخصوصيات اللي حنا نستافدوا منها عن طريق هذا اللوجيسيال بيان سور ديال لونكيت ايتود دو مارشي. عندنا ابليكي التكنيك دو داتا مينين. Data mining, ça veut dire quoi data mining? Théorie fameuse de data mining, ou là, c'est des extrapolations de connaissances. Extrapolation des connaissances à partir de données. Donc oui. Pardon? S'il vous plaît, s'il y a ces questions ou il y a un problème, s'il vous plaît, vous pouvez envoyer le WhatsApp, s'il vous plaît. Vous pouvez envoyer sur WhatsApp là, s'il y a un problème. Alors eux, c'est de la data mining. Il y a extraction de connaissances à partir de bases de données. Il y a extraction, alors il y a استخراج المعلومات من المعطيات اللي عندنا. استخراج المعلومات من المعطيات اللي عندنا كتسمى عندنا داتا مينين او لا داتا بيز اللي هي كيفاش كنخرجوا لا باز دو دوني معطيات من قاعده المعطيات نتاعنا. Et avant tout, un cadre précisant la démarche à suivre pour exploiter les données, quelle que soit leur forme vue dans extraire des connaissances. Donc, هما كيخليو نتايا لي دوني، داك لي دوني كيخرجوا لكم عباره عن دي ستاتيستيك احصائيات وكيخرجوا لك سو فورم ديال دي بورسونتاج نسب مئويه
ديال دي طابلو عباره عن جداول ديال طابلو عباره عن سكون نابيل دي طابلو دو بور دي طابلو دو بور منحنيات داكور اللي كيسمح لك انك نتايا من خلال غير الرؤيه نتاعك لواحد المنحنى tu vas comprendre واحد لا سيتوياسيون sans que tu vas lire d'accord sans que tu vas lire مثلا عندنا واحد الطابلو ديال واحد ستاتيستيك منحنى تاع لو شيفر دافير اولا ديال البورصه مثلا كون فو فويي سا سور التلفزيون كتلقى بورصه كتلقى لي شيفر اليوم غاديين كتلقى منحنى طالع نازل داكور الوغ اي فوا غادي تشوف انت داك المنحنى غتفهم شنو غتفهم بان ابتداء من النهار الفلاني فوالا المنحنى كاين التصاعدي كاين التنازلي كاين هذا ممتد هنا التصاعدي هنا التنازلي هنا مقلل هنا غادي حتى اللقطه الفلانيه انا اي فوا غنشوف غادي ندي واحد الصوره اللي هي وقتاش بدا الشيء وقتاش كاين عندنا التصاعد ديال التنازل ديال سي بون جي كومبري لا سيتوياسيون باش بدينا ولا سيتوياسيون باش كنا كنمروا لا سيتوياسيون حاليه باينه واضحه فهمتها انا سي كلير مي باش حنايا هذوك اللي منحنى نخرجوه سو فورم ديال دي اكسبليكاسيون هنا باش كتصايب علينا المأموريه بمعنى اش يقدر انايا عندك واحد الرابور فيه 20 باج 20 باج ديال البلا بلا دي تكست دي باراغراف ليز اللي هي كتعطيك معطيات اللي هي ادبيه داكور ادبيه تقرير ادبي كيما حنايا صافي داك بان داك الطابلو كاع كنقدر نعطينا 20 باج تاع ولكن الخلاصه نتاعهم نقدر ندير لك انا في واحد اللي هو واحد الطابلو دبور لواحد المنحنى ندير لك منحنى واحد كيشرح لي داك العامل اللي اش اللي بدا من الاول حتى الاخر باغ اكزومبل غادي نجيو دابا حنا غادي نشوفوا المنحنى كاكزومبل باش نقتلوا هذا غادي نجيو نشوفوا حنا عندنا واحد المنحنى واحد الجرافيك ديال الديفلوبمون دو كورونا فيروس او ماروك ان جرافيك داكور ديال لو ديفلوبمون دو كورونا فيروس او ماروك شنو غادي نجيو نديرو منحنى بيان سور ايماجيني افيك موا خط من اليسار واحد عمودي واحد افقي الوغ اللي كاين لتحت غادي فيه نهار مثلا 1 مارس سيبوزون بان عندنا نهار لو 1 مارس وجا ولا عندنا البروبليم 1 مارس 2 مارس 3 مارس 4 مارس 25 مارس 27 مارس 30 مارس افريل 6 افريل جوسكو جوردي لا دات وفي هذاك الخط اللي هو واخ شنو غنديرو حنايا نديرو عدد الحالات نديرو 0 حاله جا في لوكوان حاله 2 15 30 40 60 80 90 100 1000 2000 حنا غادي بحال هكا دونك شنو غادي نجيو نديرو منحنى لا دات تاريخ بالحالات غادي نجيو نشوفوا النهار الاول شنو غنلقاو غادي ديريكتومون ما كاين لا 5 ايام ولا 10 من بعد 3 من بعد ولا ما درنا والو من بعد ولا عندنا 35 36 48 كذا الوغ بالنسبه لي انا غادي نجيو نشوفوا داك المنحنى ديال لو غرافيك كيسكون كومبروندر ميغ فيو السلام عليكم منحنى الارقام من 0 هنايا حتى 1000 هنايا حتى 1500 من 0 من 1 مارس 26 غير اوجوردي سي بون جو في كونيتر لي طالي عندنا الحالات اللي عندنا ومن التطور نتاعهم باينه واضحه سي كلير ميرسي بوكو باش نعرف من نهار 1 مارس جوسكا اوجوردي هذه الحاله هذه اللي دابا 6 مارس لي 6 افريل باردون عندنا تقريبا واحد 1026 حاله ايه سوات شنو فهمتينا فهمت بان راه بدينا من 1 ل 1000 وعندنا 1026 التطور كيفاش كان التطور كاين في بعض الايام الفلانيه هذه وهذه نقدر نشوف النهار نقدر نقول كان عندنا ديفلوبمون نهار
نحدوا نهار الاثنين في الشهر الفلاني كانت عندنا اوكي سي بون. الوغ فاش نجي نكون بري دون ايدي جينيرال مي بحال غادي نجيو حنايا غادي نشوفوا حنايا داك المعطيات اللي عندنا حنايا التقرير اللي هو ادبي ان رابور اللي هو اللي دار شنو غنلقاو عندنا دوبوي لو 1 مارس يافي عندنا d'un Marocain résident en Italie qui est venu au Maroc والناس soupçonné شكينا فيه دينا للسبيطار دوز مده 15 يوم حتى الحمد لله صحه سلامه رجع بحالاته داكور. خلال داك الخطاب من هذه المأساة هذه شنو وقع لنا شي الحاله الثانيه اللي كان جا حتى هو من ايطاليا ودرنا بحال هكا اللي هي سيده مراه في العمر تاع 35 عام كتقرات من تما كاين في الحاله الثالثه واحد الشخص اللي هو كان تما كاين جا مزوج شنو هو الحقيقه يزرق السوء على كل حاله وفي الاخر باش نديرو حنا كل حاله نعطيوها 2 ولا 3 ديال لي فخاز. دابا حنا عندنا 1121 ولا شحال من حاله يعني كل حاله غنعطيوها 5 ديال لي فخاز يعني 5000 فخاز 5000 ليني شحال عندنا من ورقه غادي نعاونوا لو رابور لي واقع. الوغ هنا هاد الداتا بيني كتسمح لنا حنايا باش اون با افوار دي اش دي طابلو دو بور ولا دي غرافيك منحنيات ولا دي طابلو اللي كتستخلص لينا خلاصه كامله نتاع ماشي كتب تاع دي باراغراف تاع عدد ديال الوراق بيان سور. جيسبر كو سي كومبري سو كو جي اكسبليكي معناها انا نعطيك دي دوني اللي هي سي ترو. Alors, présenter l'information. هذيك l'information اللي عندنا حنايا داكور اللي اختارينا حنايا اللي خدينا لي جوج تاعنا اليوم اللي درنا الاناليز وخرجنا بيان سور اوكي. دونك اون فوا لي ريبونس ديبوي اي تريتي خرجنا داك المعطيات درنا لهم الاناليز نتاعو استخلصنا منهم حنايا واحد المعلومه راه حنا هضرت عليها دابا كنت كنشرح لكم. synthétiser, il s'agit de synthétiser l'information. Synthétiser, c'est واحد الخلاصة واحد التحليل اللي هو ممل. dans un rapport d'enquête غتعطي واحد الرابور ديال لونكيت ولا رابور ديتود ما يمكنش انا دير ليه واحد ليتود وتخسر خصي وتخلصوا الفلوس وطلعوا ودير l'analyse logicielle وتخرج لي انا غير منحنى بانو سي لوجيك. Tu vas faire un rapport. Tu vas faire un rapport de l'étude, bien sûr. Et dans ce rapport de l'étude, voilà, on a la forme, le contenu, il faut suivre. Le contenu, il faut qu'on va mettre, il faut qu'on va prendre en considération. D'accord? Il faut qu'on va prendre en considération. Donc, اشنو هما mademoiselle monsieur هاد لي بارتي ولا هاد الكونتوني ديال هاد بيان سور لو رابور. Donc c'est ça ce que on va voir bien sûr tout à l'heure. Alors, maintenant, une fois les réponses déployées, les traitements, il s'agit d'analyser l'information dans un rapport. Voici les différentes parties d'un rapport de synthèse. Les différentes parties. Mademoiselle, monsieur, vous pouvez mettre le tout à vous pouvez ajouter des autres choses. Vous pouvez éliminer ou la supprimer des parties. Vous pouvez les supprimer. ما كاينش مشكل. راه ماشي القرآن. D'accord? ماشي القرآن. وأي حاجة شفناها avant, on peut la changer sans problème. Même أي حاجة قلت أنا je peux la changer sans problème. La seule chose qu'on ne peut pas la changer est le Coran. C'est le Coran. C'est vrai. Mais toute autre chose, on peut le changer. ماشي مشكل. فهمنا؟ Alors c'est la même chose تاعنا هنايا. عندنا هنايا un plan ديال le fond ديال la forme. هذا البلان ديال le fond ديال la forme, si on a respecté 100% مرحبا. Si on n'a pas respecté 100%, c'est pas un problème. C'est pas un problème. On va ajouter autre chose, c'est pas un problème. Alors, اشنو هما اللي يدخلوا لي بارتي نتاع هذا لو رابور هذا d'accord. Alors la première partie c'est l'objectif du rapport. L'objectif du rapport كتعطي واحد المقدمه واحد بريزونطاسيون اسيدي حنا علاش بغينا نديروا هاد ليتود دو مارشي علاش بغينا نديروها كاع
تقول شنو هو لو بروبليم هو انا بغينا نلونسيو ان برودوي سور لو مارشي un nouveau produit sur un marché ou un nouveau produit sur un nouveau marché ou là حنا عندنايا pourquoi les clients ils achètent un produit pourquoi la concurrence ils nous gagnent pourquoi c'est quoi l'image de marque ديال البرودوي تاعنا في l'esprit du client le problème تاعنا حنا هذاك لو بروبليم اللي بغينا نديرو ليتود دو مارشي تاعنا نقولوه فوالا سي بون Voilà le problème. Ok, le problème. Qu'est-ce qu'on veut faire? Qu'est-ce qu'on va faire? Qu'est-ce que c'est pour le travail qu'on va faire? Le travail, on a décidé de faire une étude de marché. Et l'étude de marché, elle va se baser sur un questionnaire. Et le questionnaire, sur Internet, sur WhatsApp. On va faire un questionnaire. L'enquête, on va la faire face à face. De quoi sur le terrain, la rue. On a besoin de on dit le porte-à-porte, on trouve على الاشخاص ديالهم ونمشيو عندهم الخدمه تاعهم المهم انا نتلاقاو مع الكليون فاس فاس داكا هذا الكيسيونير شنو فيها الكيسيونير فيها تقدر القد داكا ديال لا بريزونطاسيون اللي غادي نديرو حنا لوبجيكتيف تاعنا حنايا شنو هو البروبليم والطريقه اللي غنخدموا عليها بيان سور هذا لا بارتي الاولى الدوزيام بارتي هي لا ميثودولوجي اولا هي نشوفوا درك نيت لا ميثودولوجي كيعجبنا في الكونتوني ديال لا ميثودولوجي اول حاجه سي لا بريزونطاسيون دي زيبوتيز دو لونكيت دو لا باز دا بوبولاسيون هادي حنا ديجا شفنا لي زيبوتيز شكون هما اللي كاينين اللي غنمشيو عندهم شنو هما لي بارتي اللي غنمشيو عندهم شنو هما لي فيل اللي غنمشيو عندهم شنو هما الاحياء اللي غنمشيو عندهم لي كارتي لا اون فا فيزيتي لي زيبوتيز هما النظريات ديال لونكيت نظريات شي كوا علاش بوتيت وكات النظريات اللي حنا كنحاولوا كنعطيهم كدي سوليسيون مسبقين باش نحاولوا نقلبوا عليهم ومع العلم كنا نقدروا نلقاو دوك النظريات كوم جيتي افون بوتيت غادي نلقاو هما هذوك بوتيت غادي نزيدو بوتيت غادي نبدل فيهم شي حاجه بيان سور عندنا l'échantillon شنو نقصدو به هو لو كليون كون فا انتيروجي les clients interviewés, les personnes qu'on va parler avec eux. شكون هما هاد لي بيرسون هادو شكون هما هاد الكليون هادو لامبورطونس نتاعهم لا ناتور نتاعهم لا فاليديتي نتاع الريزولتا تاعهم نعرفو حنا واش هاد الاشخاص بعنا دو كونفيونس ولا دو كونفيونس واش عارفين تيقولوا لنا الصراحه ولا تيكذبوا علينا اصلا عرفوا هاد ليشونتيوناج ميثود ديشونتيوناج justification du choix avantage inconvénient limite la méthode d'échantillonnage la méthode d'échantillonnage, il y a la méthode du choix de l'échantillonnage. La méthode du choix de l'échantillon. Ok? Justification. Par exemple, je vais parler avec juste les clients entre 35 et 45. Et bien, c'est le choix. Ok, pourquoi je vais choisir un choix je vais donner des avantages et je vais donner des inconvénients. D'accord? Et je vais peut-être mettre des limites, des problèmes, les mots bien sûr. Mais ça s'appelle méthode d'échantillonnage. Rédaction de questionnaire. On oublier on appelle questionnaire. Regardez les questions. Qui va changer le questionnaire? هل الشركة ديروا في الرابور تاعك ماشي كي غادير تصاوبنا كيفاش صيبنا حنا الريداكسيون تاعنا اشنو هما المعطيات اللي عطينا عليهم اشنو هما لي زيليمون فوالا الكيسيونير وندير داك الرابور ان اكزومبل دي كيسيونير ها لي كيسيون اللي شوازينا حنايا لي تكنيك دادمينستراسيون دي كيسيونير ديال الادمينستراسيون هي كيفاش درنا اننا فرقنا الكيسيونير على لي كليون تاعنا كيفاش فرقنا عليهم لي زونكيتور شكون هما هاد لي زونكيتور اللي اختار شحال من اونكيتور جوج 3 10 15 هاد لي زونكيتور بالطريقه باش اننا خدمناهم باش خدمنا عن طريق الانونسيون انترنت مشينا لانابيك ولا مشينا لواحد لاجونس ولا اشخاص حنايا كنعرفوهم هي لو بريبار اللي درنا تفاهمنا معاهم لا فورماسيون اللي درنا ليهم لا ديستريبيسيون تاعهم ولا لا ريبارتيسيون دوزير جغرافي تاع فين فرقناهم كلشي داكشي اللي كنديرو حنايا في لو رابور تاعنا بيان سور réalisation de l'enquête هاد الانكيت هذا فين بلاصه دار اش من مده فين دار لا دات exactement et le lieu et même à partir de quelle heure à quelle heure à partir de quelle heure à quelle heure وليد مرحبا
ما راح أديك لي بروبليم شنو هما لي بروبليم كنا رونكونتري في الاول بدات خدام بزاف بدات غريسينا بدات تضحكوا علينا الناس بدات خدمونا الناس بدات خلقنا مجموعه الاشخاص اللي كانوا ما شاء الله عليهم يسون تري جونتي دي بيرسون اللي هما سيرفيال اللي كاين مجموعه تاع لي بروبليم اللي نقدروا عندنا حنايا نقدروا اننا كنا رونكونتري بيان سور كونترول Excuse-moi, je peux pas تقدروا نقولوا 45 مينيت بحال هكا مشكل اوكي داكوغ ماشي مشكل il faut réviser غير اللي راح يهضروا سي بون مكاينش مشكل excusez-moi j'étais en train de parler avec monsieur le directeur et juste واحد المذكرة جديدة على حساب on va voir شنو جديد فيها d'accord alors je suis désolé alors on continue et j'ai dit j'ai des problèmes rencontrés اي حاجة درناها لقينا فيها مشكل ولا لقينا ما لقيناش اي حاجة شوف هاد لو رابور هاد اش بيرس دو بي شنو ما قصدي depuis la première chose qu'on a fait كلها ماشي الفورم ديال دي طابلو ولا ديال دوائر ولا ديال منحنيات ولا جرافيك طابلو دبور ولا نو كتكون مكتوبه بحذافيرها كتكون مكتوبه العدد الحوايج اللي كتسمى حنا عندنا بيان سور اي لجنه انها كتكون خدامه داكور واحد الكوميتي كتدير طرافاي كتكون خدامه على شي حاجه داكور اي نقابه اي حزب اي شركه داكور اي لجنه كومجيدي كتكون خدامه على واحد الحاجه الا وكدير واحد التقرير نتاعها التقرير اللي كدير التقرير اللي هو ادبي والتقرير اللي هو مالي داكور التقرير الادبي كنديرو فيه حنايا شنو درنا شنو هما الحوايج اللي درنا وشنو هما الحوايج اللي قلنا وشنو هما الحوايج اللي تقالوا لينا وشنو هما الحوايج اللي لقينا فيهم دي بروبليم وشنو هما الحوايج اللي ما لقيناش دي بروبليم شنو هما الاشخاص اللي لقينا معاهم تفاهموا معنا وخدموا معنا مزيان شنو الاشخاص اللي ما خدموش مزيان شنو الاشخاص اللي ما داروش خدمه يعني كنديروا كل شيء اي حاجه دات تما كيتبان له الطرافاي تاعنا في ذاك الشهر ولا شهرين ولا عام ولا شهور ولا نهار ولا يومين كنديروا لها اش كنديروا حنا عليها بيان سور ان رابور نتاع بيان سور وكم جيتي ان رابور كيكون التقرير اللي هو ادبي كنكتبوا فيه كود التكست سميتو كنديروا التقرير اللي هو مالي فينونسيير ان رابور اللي هو فينونسيير سا فو دير كوا سا فو دير بان اشنو هذوك الموارد الماليه تاعنا في السنه اشنو خسرنا فيها داكور اي بيان سور كيتعطينا واحد الريزولتا خلاصه اللي كتكون عباره عن دي غرافيك المسائل دونك انت كتشوف داك لي غرافيك كتفهم لا سيتوياسيون مي باش انك تعرف لا سيتوياسيون دو ا ا زد خاصك تقرا لو رابور لو رابور كدير فيه لو تو بيان سور دونك شنو لا ميثودولوجي دونك جاو الشباب اوكي دونك الشباب الله يرضي عليكم فوزالي ميكسكوزي دابا عندنا واحد بيت ريونيون مع ليكيب تاع لي ساج تي جو ريفيان دون كيلكو مينوت غتسمحوا لي عافاكم شو ديزولي الاخوان ليش مقيد غياب والسلام عليكم لا شراقة لا قيمة قيد لا شوف دخلي معك ولاد الشيخ دخلي راه صدعني ما عرفتش ندخل وراني داخل عرفتي هي صدقني نضك من راسك يلا شكرا وكنعتذروا مرحبا
السلام عليكم. السلام وعليكم السلام أستاذ. شوي ديزولي كانت واحد لابتيت غيونيون على الجديد داكوغ الجديد اللي كاين. ما هو السر؟ نعم ما هو الجديد هذا؟ الجديد هو انك عيش كانك ستموت غدا. غدا حق بعد القضيه حكات البانطاغون صافي استاذ. الامر هذه كتزير. الله يلطف صافي. الله يلطف الله يلطف. دونك بالنسبه للكومونه دي يافي دي نوفيل داكا يافي دي نوفيل اللي كنا ناقشنا دابا او نيفو تاع سميتو